ماشاءاللہ، آپاں دی زمین تاں جتے ٻہوں پئی ہے۔ پچھاں جے تک اکھ ویندی اپݨی زمین ہے، اڳاں جے تک اکھ ویندی اپݨی زمین ہے۔ اڳوں ونڄ کے چکری لائی آواں۔ ماشاءاللہ کافی اچھی زمین پئی ہے، آندا فصل انشاءاللہ چنڳا تھیسی اور انشاءاللہ محنت چنڳی کرݨی ہے۔ وے نامرادا چاچا، سارا ݙینہہ زمیناں تے توں بھڄدا رہندا ہیں۔ شام ویلے توں آہدا میری طبیعت خراب ہے، تے میݙے اتے چٹی آ ویندی ہے 2000 دی۔ وے نامراد، میکوں پنواؤ ہے۔ او بھتریجے، آپاں دی ایہا زمین تاں بچی پئی ہے، ٻئی زمین تاں ہݨ ہے کائی نہ۔ تے ہݨ میری ڳالھ سݨو، ہݨ ایں زمین تے محنت تساں کرݨی ہے۔ میں جس ویلے جوان ہم تاں میں اتھوں زمین کوں پٹ کے اݙے گھن ویندا ہوندا ہم۔ تے ہݨ تساں انجار کرݨا ہے، ہݨ ساݙے وچ تے شے ہے کائی نہ، اساں تے ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ سبحان اللہ۔ چاچا، توں بندہ ݙاڈھا چنڳا ہیں، لیکن ایہ کوڑ مار مار کے تیری کتے والی شکل ہݨ ہو ڳئی ہے۔ تیکوں یاد ہے، ڳلی دے وچ نکا جیہا ٻال پاپڑ کھاندا ٻیٹھے، تیں اوں کول پاپڑ کھس کے میکوں کھوایا، میکوں بکھ لڳی ودی ہے۔ بھتریجے، اوں ٹائم بکھ ہی تے تیکوں لڳی ودی ہئی، اوں معصوم دے کولوں میں پاپڑ کھس کے تیکوں کھوایا ہئی۔ تے ہݨ آپاں دی زمین بچ ڳئی ہے یا، ہݨ ٻئی زمین تے ہے کائے نہ۔ ہݨ ایں زمین تے تساں ݙوہاں بھراواں محنت کرݨی ہے تے میں تہاݙی محنت نوں ݙیکھݨا ہے۔ وے نامرادا چاچا، 5 مربعے زمین دے ہن، 5 مربعے۔ جوانی دے وچ ویچ ویچ کے ہݨ 1 مربع آن بچائی۔ تیں زمیناں ویچیاں تے اساں محنت کروں۔ دروہ لعنت نے بھتریجے، ہݨ چاچے دے گوبر تے ہو۔ یہ گڑبڑ ہے بابا۔ تو تو گیا بیٹے۔ او بھتریجے، چھوڑ ݙیوو اے کم، اے کم گندے ہن۔ ہݨ اݙے زمین والے پاسے چلو تے زمیناں تے محنت کرو، اللہ آپاں نوں ڈھیر ݙیسی۔ لوکاں دے ٻالیں کوں ݙیکھ، مزدوری کما کما کے گھر دا چولہا چلائی پئن، اچھے اچھے پکھے لائی پئن، تے تساں نامرادو سویرے شام ہی کبوتراں دیاں وٹھاں ملیندے ٻیٹھے ہو۔ او نامرادو، کوئی طریقہ کرو آ۔ ابے تو تھوڑا سا بہن کا لوڑا آ کیا؟ ٹھیک ہے چاچا، ہݨ میکوں شرم آ ڳئی ہے، تے انشاءاللہ کل یا پرسوں تیکوں میں اے سی دے برابر والا پکھا گھنوا کے ݙیساں۔ شاباش بھتریجے، میکوں تیں تے ایہا امید ہئی۔ ہݨ زمین تے تساں کماؤ تے میں ہݨ سمنا۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ کچھ دنوں بعد۔ چاچا سائیں۔ چاچا سائیں۔ او نامراد، کیا تھی ڳئے؟ چاچا سائیں، اڄ میکوں میری محنت دا پھل مل ڳئے۔ تھوڑا جیہا ٻاہر تشریف گھن آؤ، تہاکوں میں سرپرائز ݙیواں۔ بھتریجے، تیݙی محنت دا پھل، او وی ٻاہروں آیا کھڑے۔ چلو ویندے ہیں، ݙیہدے ہیں۔ بھتریجا میرا ترقی کر ڳیا۔ آؤ سائیں، آؤ۔ چاچا سائیں، ہک منٹ۔ چلو چاچا سائیں۔ یہ گڑبڑ ہے بابا۔ یہ سب کیا دیکھنا پڑ رہا ہے؟ چاچا سائیں، اے ݙیکھو۔ نامرادا، میکوں تاں اندھا کر سٹئی۔ چاچا، ایں کرنا۔ یہ کیا ہے؟ او بھتریجے، اے کیا شے؟ او چاچا، اے پکھا ہے، پکھا۔ او کل تیرے نال وعدہ کیتا ہمی۔ واہ بھتریجے واہ، اڄ میرا دل خوش کر ݙتے۔ ݙیکھ میرا پترو، ہور محنتاں کرو، اللہ کئی رزق ݙیسی۔ جی جی، ایݙے ہی آؤ، ایݙے ہی آؤ۔ اے ݙیکھو اے۔ او نامراد، اے تاں دھاوݨ والی ہے۔ نامراد، کپڑے دھوݨ والی مشین ہے۔ میں آکھیا چاچا ساݙے ہتھ تے کپڑے دھوݨ دا اوکھا تھیندا ہے نا۔ بھتریجے۔ چاچا سائیں، اے ہور پکھا گھن آیا، ݙو موٹر سائیکل گھن آیا۔ بھتریجے، میں اڄ تائیں زندگی چ اتنا مال نہیں کمایا جیڑھا توں ہک ݙیہاڑے چ کمائی کھڑا۔ ݙیکھ سہی چاچا۔ اچھا چاچا سائیں، میں تیکوں ہݨ موٹر سائیکل تے جھولے کھواوݨا چاہنا، تے تساں فرمائش کرو کیڑھی جاہ تے ونڄݨا پسند کریسو؟ بھتریجے، سب توں پہلے میکوں اپݨی زمین تے گھن ونڄ، کیوں جو اڄ چوتھی ݙیہاڑے میں ڳیا کوئی نہ۔ او چاچا، کیڑھی زمین؟ او زمین ویچ کے تے میں سامان گھن آیا۔ تو تو گیا بیٹے۔ دروہ لعنت تے بھتریجا، میں او چاچا۔ میں زمین ویچ ویچ ایمان بچائی ہے تے اے ویچ چھوڑیے۔